حمزہ یا زبر ای نون زبر نا این صاد یا زبر صی فا پیش فو صیف حمزہ زبر آ با زبر با ابا واو یا زبر وی ابا وی حاضر ہی ابا وی ہی یا کھڑا زبر یا لام یا زبر لی تا زبر تا یا لیتا نون یا زیرنی یا لیتنی حمزہ واو زبر او حا یا زبر حی او حی تا زبر تا او حیتا عین یا زبر عی نون یا زبر نی عینی نون زیرنی عینینی لام الف زبر لا را یا زبر ری لا ری با زبر با لا ریب غین یا زبر غی را یا زیر ری غیری با یا زبر بی نون زبر نا بینا یا زبر یا دال یا زبر دی یا دی بینا یا دی حاضر ہی بینا یا دی ہی یا پیش یو نون الف زبر نا یونا دال واو زبر دو یونا دو نون زبر نا یونا دونا ہا یا زبر حی ہا الف زبر ہا حی ہا تا زبر تا حی ہا تا حمزہ واو زبر او جیم زبر جا او جا شین زبر شا او جا شا شین پہ سو لام یا زبر لی سولی میم کھڑا زبر ما سلیما نون پیش نو سلیمانو فا زبر فا تا زبر تا عین الف زبر ع فتع لام یا زبر لی فتعالی نون زبر نا فتعالینا حجے حمزہ یا زبر ای نون زبر نا اینا